اے سب توں وݙی نعمت ہے میݙے پیارے بھائیو، اللہ پاک دا ݙر نصیب تھیوے، ٻہوں وݙی نعمت۔ جیڑھے بندے کوں اللہ دا ݙر نصیب تھیوے نا، ایں بندے دی عظمت دا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ اے ٻہوں وݙی ڳالھ ہے۔ اگر میݙے وجود اچ، میݙے دل اچ اللہ دا ݙر نہیں آندا، سمجھو میݙی زندگی بیکار ہے۔ اے جنت دے داخلے دا ذریعہ ہے، دعا دی قبولیت دا ذریعہ ہے، اللہ دے فضل و کرم دا ذریعہ ہے، اللہ دی رحمت دا ذریعہ ہے۔ ڈھیر سارے دلائل ہن، ڈھیر سارے۔ پوری شریعت دا خلاصہ ہے، پورے دین دا خلاصہ ہے۔ بندے کوں رب نے پیدا ہی ہیں واسطے کیتے تاکہ بندے دے دل وچ اللہ دا ݙر آ ونڄے۔ بس بندے دا خالق چاہندے کہ میݙے کے بندہ ݙرے، تے بندہ اگر اللہ کے نہ ݙرے تاں کیا فائدہ ہے ایسی زندگی دا؟ کیا اللہ صرف ایہو کجھ چاہندے، اپݨی مرضی کرو بھائی، لیکن میݙے کے ݙرو سہی، تہاݙے دل وچ میݙا ݙر ضرور آوے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اپݨے پتریں کوں نصیحت پیا کریندا ہئی۔ توجہ میݙو راہوے، بات ایویں گزر ویسی، جمعہ گزر ویسی، لیکن سمجھ نہ آئی تاں کوئی فائدہ نہیں۔ اے ٻیٹھے ہو بھئی سارے، موبائل والے وی، کیمرے والے وی، اے جلسہ نہیں، اے جمعہ ہے، جمعے اچ حرکتاں نہیں کریندیاں۔ ٻیٹھے ہو سارے۔ جمعے اچ کہیں کوں اشارہ جو ݙیویجے نا بھئی، شت، نبی سئیں فرمائے جمعے دا ثواب ضائع۔ ایویں شیت کرݨ نال ہی ثواب ضائع۔ یاد رکھے، صرف خطیب ٻول سڳدے، کہیں کوں مخاطب تھی سڳدے، آپس وچ لوگ نہیں مخاطب تھی سڳدے۔ تے مارکا جیڑھے ہݨ آندے پن نا، اے جیڑھا گردناں کراس کر کے اڳوں تے آندن، اے وی نبی سئیں منع کیتے۔ آپ نے فرمایا، جیکوں جتھاں جگہ ملے، خاص کر جمعے اچ، او ٻہندا ونڄے۔ اگر ایویں گردناں کراس کر کے آسی، اوں سمجھو جہنم اچ اپݨی پل بݨا گھدی۔ یا بندہ پہلے آوے، آوے ہی لیٹ تے کوشش ہوویس میں پہلی صف اچ آواں، بھئی توں ڈھیر کھاندئیں یا ڈھیر سیاݨا ہیں، یعنی اے ہک آداب دے خلاف ہے۔ ہݨ میݙو ݙیکھو ذرا، نبی کریم، ہݨ تاکہ تساں میݙو توجہ کریسو تو میں ڳالھ اڳتے ٹور سڳساں۔ اے میرے پترو، تساں میݙی قبر نہ بݨائے، میݙی لاش کوں کیا کرائے؟ جی ابا جی، کیا کریجے؟ پترو، ایویں کرائے، میݙی لاش کوں بھا لا ݙیوائے، ساڑ ݙیوائے۔ تہاݙے ملک اچ، تہاݙے علاقے اچ، تہاݙی دنیا اچ ایہو جئے عقیدے وی ہن، جیڑھے ویلے ابا مر ونڄے، ساڑ ݙیندن، ساڑݨ انہیں دی عبادت ہے۔ بڑے بڑے میت تے جنازیاں کوں کٹھا چا کریندن تے بھا لا ݙیندن۔ اے وی اللہ دا فضل سمجھو کہ مرݨ دے بعد اسلام نے مسلمان کوں ساڑݨ دا حکم نہیں ݙتا، بلکہ پروٹوکول ݙتے کہ ایکوں غسل ݙیو، ایکوں دھواؤ، ولا ایکوں بادشاہیں دی طرح کندھیں تے چا کے زمین دے سپرد کرو۔ اے اسلام قبول کرݨ دی برکت ہے۔ آ میرے پترو، جیڑھے ویلے میں مر ونڄاں، ایویں کرائے میرے، ہا مسلمان، لیکن سڑݨ دی نصیحت پیا کریندا ہئی۔ انہیں کہ ابا جی، ساݙا دل برداشت نہ کریسی، ابے کوں کیویں بھا لاؤں تے ساڑوں؟ آکھݨ لڳے، تہاݙا دل برداشت نہ کریسی، اگر میں بچ ڳیوم تاں میں اللہ دے سامݨے ونڄݨ برداشت نہ کریساں۔ اللہ نے میری زندگی دی ساری کتاب بݨائی ہوئی ہے۔ اللہ نے میرے کے پچھ گھدا، شراباں کیوں پیندا ہاویں بے غیرتا؟ اللہ نے میرے کے پچھ گھدا، نشے کیوں کریندا ہاویں بے حیاوا؟ اللہ نے میرے کے پچھ گھدا، دنیا کھڑی ہوسی، فرشتے کھڑے ہوسن، ساری کائنات جمع ہوسی، اللہ کوں کیا جواب ݙیساں؟ میرے کے جواب نہیں بݨدا، میرے کے کھڑیندا نہیں، میرے لتیں اچ ساہ نہیں، میرے پیریں اچ طاقت نہیں۔ اے جیݙی وݙی رب ذوالجلال، اے جیݙی وݙی طاقت والی ذات دے سامݨے میں کھڑ کے اپݨی زندگی دا جواب نہیں ݙے سڳدا۔ چھرے اݙریندا رہ ڳیاں، لیکن جیڑھے ویلے اللہ سامݨے کرسی تے مستوی ہوسی تے اللہ سوال کریسی، بندے دا پھل کیوں نہ بݨیا ویں، حرام تے زندگی کیوں گزریندا رہ ڳیا ویں؟ اوں ویلے میں اپݨے اللہ کوں کیا جواب ݙیساں؟ پترو، تہاکوں نہیں پتہ میں موت دے سکرات ݙیندا پیاں، تہاکوں نہیں پتہ میں عزرائیل دی پکڑ ݙیندا پیاں، میکوں پتہ ہے میری روح کیویں پئی نکلدی ہے۔ ایویں کرو، جیڑھے ویلے میں مر ونڄاں، لاش میری ساڑ ݙیوائے، میری کیری ہواویں اچ چھوڑ ݙیوائے، میرے جسم دی کیری پاݨی اچ لوڑھ چھوڑائے۔ میرے پترو، میکوں سڑݨ گوارا ہے۔ اللہ دے سامݨے کھڑا تھیوݨ گوارا نہیں، میݙی کیری پاݨی اچ لڑھ ونڄے، اے گوارا ہے، پر اللہ پاک دے رعب دے سامݨے میں پیر ٹکاوݨ گوارا نہیں کریندا۔ کیویں کیویں زندگی دے ہک ہک لحظے دا حساب ݙیساں، کیویں کیویں زندگی دی ہک ہک رات دا حساب ݙیساں۔ میں اپݨے گوشت ہضم کراں ہا، شراباں استعمال کریندا ہم، میں بدکاریاں کریندا ہم، میں چوریاں ڈکیتیاں کریندا ہم۔ اللہ چندر پکڑیندا، میں تاں وی کائنا ݙردا ہم۔ اللہ سورج پکڑیا، میں تاں وی کائنا ݙردا ہم۔ اللہ زمین تے زلزلے ݙیویا، میں تاں وی کائنا ݙردا ہم۔ اللہ سیلاب دے ریلے بھیجیا، میں تاں وی کائنا ݙردا ہم۔ ہݨ پتہ لڳدا پئے کتی ویہاں سو تھیندے۔ میݙے پترو، میں اللہ دے سامݨے پیش نہیں تھیوݨا چاہندا۔ شرمندگی ہوسی میکوں، رسوائی ہوسی میکوں، میں اپݨے منہ تے پچے مریندا کھڑا ہوساں۔ اپݨے پیو کوں شرمندگی کے بچاؤ، اپݨے ابے کوں رسوائی کے بچاؤ، میݙی لاش کوں ساڑ ݙیوائے، نہ تے میں اللہ دے سامݨے بڑا اوکھا تھیساں۔ انہیں کہیا، ابا جی ٹھیک ہے۔ اللہ دے نبی صحابہ کوں حال ٻیٹھے ݙیندے ہن۔ حدیث اچ آندے نبی سئیں زار و قطار روندے ٻیٹھے ہن کہ اے بندہ اپݨی زندگی دے اتے کیویں نادم ہا، اپݨی مرضی کریندا رہ ڳیا ہا۔ جیڑھے ویلے مر ڳئے، پتریں کوں ساڑ ݙتے، ایندی لاش کوں بھا لا ݙتی نے، کیری پاݨی اچ چھوڑ چھوڑی نے، تے کجھ کیری ہواواں اچ چھوڑ ݙتی نے۔ صحابہ اچ رووݨ دا کہرام ہئی، اللہ دے نبی وی چپ کر ڳئے۔ صحابہ آہدن، اللہ دے نبی ول کیا بݨیا؟ آپ نے فرمایا، کیا بݨنا ہا، بھلا ہوا اللہ دے تابع نہیں؟ کیا بݨنا ہا، کیا پاݨی اللہ دے تابع نہیں؟ انہیں کہیا، جی ہا تابع۔ آپ نے فرمایا، میݙے اللہ دی طاقت لازوال ہے۔ میݙے اللہ نے حکم ݙتے، اوئے ہوا، تیݙے اچ میݙے ہک بندے دی کیری موجود ہے، جمع کر۔ اے پاݨی، تیݙے اچ میݙے ہک بندے دی کیری موجود ہے، جمع کر۔ کیری جمع تھی ڳئی۔ اللہ پاک نے آرڈر ݙتے، بندہ بݨ ڳئے، سامݨے آ ڳئے۔ اللہ پاک نے فرمایا، پہلے تاں اے حال ہے، تئیں اپݨے پتریں کوں اپݨے سڑݨ دا کیوں آکھیا؟ حالانکہ نبی سئیں فرمیندن، اللہ دلیں دے راز ڄاݨدا ہے، اللہ ڄاݨدا ہے بندہ کیوں نصیحت ٻیٹھا کریندا، لیکن اللہ بندیں کوں ݙساوݨ چاہندا کہ جیڑھا اللہ کے ݙرے اوندی کتنا شان ہوندی رہندی ہے، جیڑھا اللہ کے ݙرے اوندا کتنا مقام ہوندا رہندے۔ آہدے اللہ، ایہا وجہ ہئی جو تیݙے سامݨے میں شرمندگی کے پیش نہ ہو سڳدا ہم، نشے کریندا ہم، ساریاں بغاوتاں کریندا ہم، اپݨی مرضی دی زندگی گزریندا ہم، تیݙے خوف تے تیݙی ہیبت دا کوئی ݙر کائنا۔ اللہ، میں تیݙے سامݨے پیش نہ تھیوݨ چاہندا ہم۔ اللہ، توں دلیں دے راز ڄاݨدا ہیں، میݙا دل آہدا میں تیݙے سامݨے آواں ہی نہ۔ حدیث اچ آندے اللہ فرمیسی، فرشتیو، مردے ٹائم جیڑھا میݙے قہر کے ݙردا پیا ہا، اتنا میکوں اے منظر پسند آئے، جیڑھا میݙے سامݨے آوݨ نہ چاہندا، اے ہیئت میکوں اتنا پسند آئی ہے۔ فرشتیو، ایندے نامۂ اعمال کوں چاؤ، میں اللہ اپݨی رحمت دی قلم پھریناں۔ اے بندہ جیڑھا میݙے کے ݙرے جہنم دی بھا اچ ونڄݨ دے ݙا دا نہیں، جیڑھا میݙے کے ݙرے میݙے عذاب دے قابل نہیں، جیڑھا میݙے کے ݙرے میݙی پکڑ دے قابل نہیں، اے اپݨے آخری ٹائم دل اچ میݙا ݙر پیدا کیتی پیا۔ میں ساری کائنات آلیں کوں ݙسݨا چاہنداں، جیڑھا میݙے کے ݙر ونڄے، میں اللہ تاں گناہیں تے رحمت دی قلم پھریناں۔ فرشتیو، ایندا نامۂ اعمال پھاڑ سٹو، سارے گناہ نیکیں اچ تبدیل کر ݙیو، چا ونڄو، ایکوں گھن ونڄو۔ میں اللہ پاک نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ صحابہ آہدن، اللہ دے نبی، اوندے گناہیں دا کیا بݨیا؟ اللہ دے نبی فرمیندن، ݙر ڳیا ہا، اللہ سئیں گناہ مٹا کے اپݨی جنت دا وارث بݨا ݙتا ہے۔ ہتھ ٻدھ کے آکھساں، ہݨ تے ݙر ونڄو، چوکھیاں دیواراں بچاں پئے، ہݨ تے ݙرو۔ اڄاں وی شراب پیندے اللہ دا ݙر نہیں لڳدا، اڄاں وی سودی کاروبار کریندے اللہ دا ݙر نہیں لڳدا، اڄاں وی حرام کھاندے اللہ دا ݙر نہیں لڳدا۔ بندے ہیں، بلائیں ہیں، جانور ہیں، حیوان ہیں، پتہ نہیں کیڑھی مخلوق ہیں۔ اللہ پکیں فصلیں تے بادل گرجیندے تاکہ بندے مرے کے ݙر ونڄن۔ اللہ پاک ٻال پیدا کریندے، اوندی اکھ کائنی ہوندی، اوندا ہتھ کائنی ہوندا، اوندا پیر کائنی ہوندا۔ اللہ کیوں کیتا ای؟ اللہ آہدے متاں ایندے پیو ماء مرے کے ݙر ونڄن۔ لولھے پیدا کیتم تاکہ بندے ݙرن، ہسپتال بھریے پئن تاکہ بندے ݙرن، قبرستان بھریے پئن تاکہ بندے ݙرن۔ میں اللہ کریم نے رات تے ݙینہہ دا نظام چلائے تاکہ بندے ݙرن۔ لیکن واہ وے بندیو، تہاکوں میں بݨایا وی ایں واسطے ہا تاکہ تہاݙے دل وچ میں اللہ دا ݙر راہوے۔ پتہ نہیں کیڑھی ہو تساں، کیڑھے کھیت دے مالی ہو، ٹس کے مس نہیں وے تھیندے۔ لوکیں کوں پندا ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ یتیمیں کوں روندا ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ بیوہ کوں در در تے منگدا ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ تساں لوکیں کوں ٹنڈا منڈا معذور ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ لوکیں کوں بکھا سمدا ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ بڑے بڑے صحت مند لوکیں کوں در در دا فقیر بݨیا ݙیہدے ہو، وت وی نہیں وے ݙردے۔ اللہ آہدے میری پکڑ کے جیڑھا ݙریا نہیں، او میرے بندیاں دے کھاتے چ کائنی۔ اگر چاہندے ہو میں اللہ تہاکوں بخش ݙیواں، اگر چاہندے ہو میں اللہ تہاݙے نال یاری لاواں، اگر چاہندے ہو میں اللہ تہاکوں جنت دا وارث بݨاواں، اگر چاہندے ہو میں اللہ تہاݙی ہر دعا قبول کراں، اللہ آہدے میری وصیت ایہو اے، اے ݙیکھو ہاں میں اللہ دی وصیت ایہو اے، اپݨے اپݨے دل وچ میݙا ݙر پیدا کیتی رکھو، میں اللہ تہاکوں جنت دا وارث بݨا ݙیساں۔ پتہ نہیں میں کیوں نہیں ݙردا۔ ہوٹل کوں قناتاں ݙے کے اپݨے ٻچیں دا روزی کمائی پیاں، رمضان اچ لوکیں دیاں ݙاڑھیاں من کے روزی کمائی پیاں، شراب سٹور تے سرعام رکھ کے ویچ کے میں اللہ دی طاقت کوں للکار کے آہداں، اللہ سئیاں جیڑھا کجھ تھیندا ای کر، میں ویچ کے رہساں۔ خدارا، اے زمین کیوں نہیں پھٹدی؟ خدارا، مسلمان ہوندے تہاݙے شہر صدر دین اچ جیڑھا شراب ایویں گھندے جیویں نیسلے the filter والا پاݨی گھنیندے۔ میں رات دا شراب نہ پیواں، میکوں حاجی کون آکھسی؟ میں شراب نہ پیواں، میکوں سیاستدان کون آکھسی؟ میں شراب نہ پیواں، میکوں خان کون آکھسی؟ میں شراب نہ پیواں، میری وݙی وݙی گاݙی رکھݨ دا کیا فائدہ ہے؟ میں شراب نہ پیواں تے میکوں دنیا واہ واہ کیویں آکھسی؟ اللہ آہدے میݙے حوصلے ہن، نہ تے تیݙے کرتوتیں دی وجہ توں اللہ آہدے آسمان پھٹ پووے ہا، زمین پھٹ پووے ہا۔ تیݙے دل اچ اللہ دا ݙر نہیں آیا۔ سودی کاروبار تیݙے، شراب تیݙے اچ، جوا تیݙے اچ، ناپ تول اچ کمی تیݙے اچ، دھی بھیݨ دا حق کھاوݨ تیݙے اچ، مندا کڈھݨ تیݙے اچ، غیبت تیݙے اچ۔ کیڑھے طریقے تے مسجد اچ آ کے میݙے کنے جنت دا سوال ٻیٹھا کریندیں؟ ٻوتھا تاں ݙیکھ اپݨا، منہ تاں ݙیکھ اپݨا، اپݨیاں راتاں تاں ݙیکھ، اپݨے کرتوت تاں ݙیکھ۔ دفع تھی ونڄ میݙی عدالت اچوں۔ میں اللہ اوندے نال یاری لیساں جیندے دل اچ میں اللہ دا ݙر موجود ہے۔ کوئی لوڑ نہیں۔ اے فارمیلٹی نہ پوری کیتی کر، اے کاغذی کارروائی نہ کیتی کر۔ اپݨے آپ کوں نیک تے صوفی نہ سمجھا کر۔ میں اللہ دلیں دے راز ڄاݨداں۔ میکوں پتہ ہے کیڑھا میݙا ہے تے میکوں پتہ ہے کیڑھا سیاست کھڑا کریندے میݙے دین نال۔ تیݙے دل اچ میݙا ݙر ہی کائنی، کݙاہیں تیݙا سر نویا ہی نہیں۔ کیڑھی طاقت ہے تیکوں گھمنڈ ہے؟ فرعون کے زیادہ طاقت ہے تیݙے کے، نمرود کے زیادہ طاقت ہے تیݙے کے، ابو لہب کے زیادہ طاقت ہے تیݙے کے۔ کیڑھی شے دا گھمنڈ ہے؟ اللہ دی قسم ہے، آخری جمعہ ہے، میرے کیتے جرات ہی نہیں پئی تھیندی۔ الوداعی جمعہ ہے رمضان دا، گزر ونڄے تے اللہ معاف نہ کرے، ساݙے جیہاں بے وقوف کوئی کائنی۔ رمضان گزر ونڄے، اللہ راضی نہ تھیوے، ساݙے جیہاں بدقسمت کوئی کائنی۔ آیا ہا رمضان ایں واسطے تاکہ ساݙے گناہیں تے پردہ پاوے۔ میں اونویں گناہگار رہ ڳیاں۔ اللہ دی قسم ہے، ایں جیہاں وݙا بدقسمت کون تھی سڳدے؟ اللہ دے والے، من خاف مقام ربہ جنتان۔ اچھا میرے بندو، ہک ٻی تہاکوں خوشخبری ݙینداں، جیڑھا جیڑھا میرے کے ݙر ونڄے، میݙا وعدہ ہے باقیاں کوں ہک ہک جنت، ݙرݨ والے کوں ݙو جنتاں نصیب کریساں۔ تہاݙا ڈبل اجر ہے، ڈبل۔ تہاݙا انعام ڈبل۔ نہر دا اگر میں دودھ دی نہر ݙیساں، باقیاں کوں ہک، تہاکوں ڈبل ݙیساں۔ یا اللہ، کیڑھی وجہ توں؟ اللہ آہدے، جیڑھا میرے کے ݙر ونڄے۔ قرآن والے پاسے حالی کینمی ڳیا، آیات میݙے دماغ اچ گھمدیاں کھڑین۔ لیکن اللہ دی قسم ہے، چنڳا میں آہداں، میں اوندی جتی سر تے رکھ کے اپݨا تاج بݨاواں، جیڑھا ہر پیر چاوݨ کے پہلے رب کے ݙردے۔ میݙے واسطے سعادت ہوسی کہ میں اوندی جتی کوں اپݨے ہتھ نال پالش کراں، کیونکہ ایں زمین تے اللہ دا سچا ولی ہے تے ایہو ہے جیڑھا ہر ویلے قدم قدم تے اپݨے دل اچ رب دا ݙر رکھدے۔ ایں کنے وݙا ولی ٻیا کوݨ ہوسی جیڑھا ݙرے؟ اللہ تعالیٰ فرمیندے، تہاکوں پتہ ہے، نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن تے ہک عورت آ ڳئی ہے غامدیہ قبیلے دی، تے آ کر کے آہدی ہے، اللہ دے نبی، میݙے کے غلطی تھی ڳئی ہے، میݙے کے غلطی تھی ڳئی ہے، میݙے کے غلطی تھی ڳئی ہے، طہرنی یا رسول اللہ، اللہ دے نبی، میں تہاݙے کے ٹر آئی ہاں، میکوں غلطی کے پاک کر چھوڑو۔ اے دنیا دی رسوائی برداشت ہے، پر قیامت دی اللہ دے سامݨے رسوائی برداشت نہیں۔ میݙے نبی سئیں فرمائے، کیا غلطی تھئی ہے؟ آہدی ہے، میں شادی شدہ ہاں، پر میݙے کے بدکاری تھی ڳئی ہے۔ تے آپ نے فرمایا، دفع تھی ونڄ، میں محمد تیکوں متھے ہی نہیں لاوݨا چاہندا۔ صدر دین آلیو، جیڑھا نبی دنیا اچ متھے نہ لاوݨ چاہوے، تے اینجھے بندے کوں قیامت آلے حوض کوثر کیویں پلیسی؟ جیڑھا نبی دنیا اچ بندے کوں متھے نہ لاوݨ چاہوے، انہیں دا قیامت آلے کیڑھا حشر ہوسی؟ آپ نے انہیں چہرہ پھیر گھدے، ایݙو ول آئیے۔ آہدی ہے، اللہ دے نبی، میکوں پتہ ہے تساں میݙے تے ناراض ہو، لیکن میں بندہ جو تھئی، غلطی تھی ڳئی ہے، مہربانی کرو، مہربانی کرو، میکوں پاک کرو۔ آپ نے اپݨا چہرہ ٻئے پاسے پھیر گھدے، ٻئے پاسوں ول آئیے، اللہ دے نبی، میکوں پاک کرو۔ آپ نے فرمایا، کیا مسئلہ ہے؟ آہدی ہے، اللہ دے نبی، جیڑھی شریعت سزا ہے، اے سزا میݙے تے لاگو کرو، میں دنیا دی سزا برداشت کریندی ہاں، اللہ دی عدالت دی پکڑ برداشت نہیں، میں ݙر ڳئی ہاں، میں ݙر ڳئی ہاں، میں ݙر ڳئی ہاں۔ اللہ دے نبی فرمائے، کیا مسئلہ ہے؟ آکھݨ لڳی ہے، میݙا ہک ٻال وی ہے جیڑھا پیٹ اچ ہے، میں ٻچے دے نال ہاں۔ نبی کریم نے فرمایا، اگر تیکوں ہݨ سزا چا ݙیوں تاں ول ٻال دا کیا بݨسی؟ لڳی ونڄ اپݨے گھر، وقت گزار، وضع حمل دی انتظار کر، جیڑھے ویلے حمل پورا تھیوے، جیڑھے ویلے ٻچے دی پیدائش تھیوے، ولا ول آویں۔ اے لڳی ڳئی ہے، لوکیں کے موقع بݨیا پئے، نبی کریم دی عدالت اچوں آ ڳئی ہیں، بھڄ ونڄ، جلاوطن تھی ونڄ، علاقہ چھوڑ ݙے، مدینہ چھوڑ ݙے، ٻئے پاسے لڳی ونڄ۔ اوں آکھے، نہ نہ، کیڑھی جا تے ویساں؟ ہر جا تے میݙے اللہ the control ہے۔ اگر میں اتھوں بچ ویساں، قیامت آلے میں کتھاں کتھاں بھڄ سڳساں؟ ٻچے دی انتظار کیتی ہے، ٻال ڄم ڳئے، چا تے سی ٹر پئی ہے۔ اللہ دے نبی، میݙا ݙینہوار ݙینہوار اوکھا پیا گزردے، مہربانی کرو آ، تساں آکھیا جے تئیں ٻچہ پیدا نہ تھیوے، ٻچہ پیدا تھی ڳئے، ہݨ تاں میکوں پاک کر چھوڑو۔ میں تاں غلطی منݨ تے تیار نہیں۔ میݙے دل اچ اللہ دا ݙر ہی نہیں۔ میں اے سارے قتل، فساد، جھڳڑے، توں توں میں میں، ٹر ٹر، تکرار دی وجہ ہی ہے۔ میں آکڑیا کھڑاں، میں غلطی اپݨی منیندا ہی نہیں۔ اتھاں غلطی منی نہیں، سزا دا وی مطالبہ ہے۔ آپ نے فرمایا، تیکوں سزا ݙے ݙیوں تے ٻال دا کیا بݨسی؟ گھن ونڄ ایکوں روٹی شوٹی دا سکھا، جیلے روٹی کھا گھنسی ولا ول آویں۔ لڳی ڳئی ہے۔ جیڑھا ٻال 2 سال اچ روٹی پکڑیندے نا تے کھاندے، اوکوں ایویں جلدی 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 ایویں 5، 6، 7 مہینے اچ روٹی سکھا ݙتی اس۔ ٻال کوں چا کے آ ڳئی ہے، وت صحابہ ٻیٹھن۔ آپ نے فرمایا، کون ہے؟ سئیں، اوہا وت آ ڳئی ہے، آ ڳئی ہے۔ جی اللہ دے نبی، میں اپݨے ٻال کوں روٹی کھوا ݙتی ہے، ہݨ مہربانی کرو۔ میݙے نبی سئیں فرمایا، تیکوں پتہ ہے کیڑھی سزا ہے؟ جی اللہ دے نبی، میکوں پتہ ہے، تساں میکوں پتھر مارݨ the order کرݨے، او تئیں میکوں پتھر لڳدے رہسن، جے تئیں میں مر نہ ونڄاں۔ آپ نے فرمایا، ول شرمندگی تھیساں؟ آکھے جی، اے شرمندگی برداشت ہے، صرف مدینے آلیاں دے سامݨے تھیسی، لیکن قیامت آلے ݙینہہ آدم توں لے کے ساری کائنات کھڑی ہوسی، انہاں دے سامݨے شرمندگی برداشت نہیں۔ تے اللہ دا جلال کون گوارا کرے؟ اللہ دا رعب کون گوارا کرے؟ اللہ دا دبدبہ کون گوارا کرے؟ بس مہربانی کرو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ایندا ٻال گھن گھنو۔ صحابہ نے ٻال چا گھدے، فرمایا، کھݙا مارو۔ کھݙا لڳ ڳئے، فرمایا، ایکوں کھݙے اچ کھڑا کرو۔ کھݙے اچ کھڑی تھی ڳئی ہے، دنیا ݙیکھݨ والی ہئی۔ میرے نبی سئیں فرمائے، پتھر کٹھے کرو۔ پتھر کٹھے تھی ڳئے۔ آپ نے فرمایا، راضی ہیں؟ آہدی ہے، اللہ دے نبی، راضی ہاں، میرے کے غلطی تھی ڳئی ہے، بس ݙر آ ڳئے، اللہ دی پکڑ دا ݙر آ ڳئے، جہنم دی ہولناکی والی بھا دا ݙر آ ڳئے، قبر دے اندھارے دا ݙر آ ڳئے، اللہ دے جلال دا ݙر آ ڳئے، اللہ دے رعب دا ݙر آ ڳئے، اللہ دی ہیبت دا ݙر آ ڳئے۔ اے برداشت ہے، پر اللہ دے نبی، قیامت چلݨی، اللہ دے سامݨے تھیوݨ برداشت نہیں۔ امام کائنات نے فرمائے، مارو یاری کوں پتھر، او تئیں مریندے رہو جے تئیں دی روح پرواز نہ کرے۔ صحابہ پتھر پئے مریندے ہن، کوئی اکھ تے پیا لڳدے، کوئی متھے تے پیا لڳدے، کوئی سر تے پیا لڳدے، کوئی چہرے تے پیا لڳدے، کوئی سینے تے پیا لڳدے۔ ہر پتھر تے ہکو جملہ پیا نکلدا، اللہ اے پتھر برداشت ہے، پر تیݙی پکڑ برداشت نہیں۔ اللہ میݙا اے پتھر جھلݨا معاف چا کر۔ اللہ میں تیݙے کے ݙر ڳئی ہاں، تیݙے قہر کے ݙر ڳئی ہاں۔ اللہ مہربانی کر، میں تیݙے سامݨے ایں حالت وچ نہیں کھڑی تھی سڳدی۔ حضرت خالد بن ولید پتھر چاتے نے، چنج آلا پاسا ایں عورت دے متھے تے لڳے تے خون دا فوارہ نکھتے تے عورت دے متھے وچوں نکلݨ والے خون دے قطرے حضرت خالد بن ولید دے جبے تے چولے تے آ پئین۔ حضرت خالد آہدن، اے گندی عورت، وینجے وینجے میں خالد دے کپڑے گندے کیتی ویندی ہئیں۔ بس ایہو جملہ الاوݨ دی دیر ہئی۔ میرے نبی سئیں ہک پاسے ٻہہ کے ایندے پتھراں دا حال ݙیکھ کے روندے ٻیٹھے ہن تے آہدے ٻیٹھے ہن، اللہ ایندے تے رحمت کر، تیݙے کے ݙر ڳئی ہے۔ نبی دے کنے چ خالد بن ولید دے جملے ڳئن، گندی عورت آلے۔ حدیث چ آندے، نبی سئیں اپݨا جلدی نال سر چاتا تے آپ نے ہتھ کھڑا کر کے فرمایا، مہلا یا خالد، وے خالدا، ذرا بریکیں تے ہتھ رکھ، وے خالدا، زبان اپݨی بند رکھ، وے خالدا، ذرا سوچ سمجھ کے الا، ایندا چھڑا زنا نہ ݙیکھ، تیکوں نہیں پتہ میں نبی ݙیہدا ٻیٹھاں، اللہ دی رحمت دے فرشتے جنتی لباس چا کے مائی دے روح پرواز دی انتظار اچ ہن۔ تیکوں نہیں پتہ ایندی خاطر آسماناں تے استقبال کیتا ویندا پئے، تیکوں نہیں پتہ ایندی خاطر جنت اچ سونے دے مکان بݨائے ویندے پئے، تیکوں نہیں پتہ ایندی خاطر اللہ پاک وی عرش تے بڑا راضی ہے۔ اللہ آہدے، جیڑھا ݙر ونڄے میں اللہ راضی ہونداں، جیڑھا ݙر ونڄے میں اللہ راضی ہونداں، جیڑھا ݙر ونڄے میں اللہ راضی ہونداں۔ تیکوں نہیں پتہ جو اے مائی دا اللہ نال کتنا پیارا تعلق ہے۔ اینجھی ݙری ہے، اینجھی ݙری ہے، اینجھی ݙری ہے۔ ایں مائی دا کلھا ݙرݨا مدینے دے 70 گناہگاراں تے تقسیم چا کریں، ولا وی ایندے ݙر اچ طاقت زیادہ ہے۔ اللہ پاک ایندے تے راضی ہے۔ خالدا، بڑی نیک مائی ہے، ہوندا وی اوہو نیک ہے جیڑھا اللہ دی بارگاہ کے ݙر ونڄے۔ جیڑھا ݙردا نہیں اوندی نماز دا فائدہ نہیں، جیڑھا ݙردا نہیں اوندے صدقے دا فائدہ نہیں، جیڑھا ݙردا نہیں اوندے روزے دا فائدہ نہیں، جیڑھا ݙردا نہیں اوندے حج دا فائدہ نہیں، جیڑھا ݙردا نہیں اوندے عمرے دا فائدہ نہیں۔ اللہ دے نبی فرمائے، فرشتے انتظار اچ ہن، ایندی جیڑھے ویلے روح پرواز تھیسی، میکوں ہݨے اللہ نے وحی دے ذریعے ݙسائے، اللہ نے ایں عورت دے اتے اپݨی جنت واجب فرما ݙتی۔ ݙر ونڄو یار، بس ݙر ونڄو، خدا دا ناں ہی وے۔ ایݙے ݙیکھو، سارے تہاݙے علاقے دا رواج نہیں، جیڑھا بندہ کہیں دی نہ منیندا پیا ہووے، اوکوں ہتھ ٻدھ کے آہدے ہیں، خدا دا خوف کر۔ آہدے ہیں، نہیں سے آہدے؟ وے خدا دا خوف کر۔ میں وی تہاݙا بھرا اپݨے آپ کوں آہداں، وے خدا دا خوف کرو۔ خدا دا خوف۔ نیوے ݙیہدے پئے اللہ دی طاقت، اللہ دی لاٹھی۔ کیا تساں کیڑھی طاقت تے ناز ہے ہوئے تہاکوں؟ اللہ نے وݙے وݙے لوگیں کوں مچھریں دے ذریعے مار گھتیا ہا، تیکوں کیڑھی شے دی پھوت ہے؟ اللہ دی ذات کے ݙر ونڄو، اللہ ٻیڑے پار کر ݙیسی۔ جیڑھا ݙر ڳئے، او کامیاب تھی ڳئے۔ جیڑھا نہیں ݙریا، اوندی حالت بڑی اوکھی ہے۔ اللہ قرآن اچ بار بار آہدے، اللہ آہدے او آدم نبی دے ݙو پتر ہن، ہک دا ناں ہابیل ہا، ٻئے دا ناں قابیل ہا۔ انہیں نیکی کیتی ہئی، میں اللہ نے ہک دی قبول کیتی ہے، ٻئے دی نمی کیتی۔ اللہ کیوں نوی کیتی؟ تے کیوں کیتی ہئی؟ اللہ آہدے قرآن پڑھ کے ݙیکھو، نیکی اوندی قبول کیتی ہم جیڑھا میݙے کے ݙردا ہا، تے جیڑھا ݙردا نہ ہا میں اوندی نیکی ول واپس کر ݙتی ہے۔ آدم دے نبی دے پتر دی وی میں نیکی نہیں قبول کیتی جیڑھا ݙردا نہ ہا۔ تے تساں ݙرو ہی نہ تے نیکیاں ہی کیتی رکھو، تہاݙیاں نیکیاں کیویں قبول ہن؟ تہاݙے اچ تے تبدیلی کائنی آئی۔ رمضان پورا گزر ڳئے، کتھائیں کوئی ہلاوا آئے؟ رمضان پورا گزر ڳئے، کتھائیں کوئی پگھر آئے؟ رمضان پورا گزر ڳئے، چند ݙینہوار ہن۔ اللہ دی قسم ہے، میکوں ݙسو ہاں ذرا، کݙاہیں اکھ اچوں ہنج آئی ہے؟ قبر دا تصور آئے کݙاہیں؟ بھئی اندھاری کوٹھی ہے۔ قبر دا تصور، بھئی بندہ اوکھیں سمدے، پتہ نہیں اتھاں قیامت تک سمݨ دی حالت کیا ہوسی۔ کݙاہیں کوئی خیال آئے بھئی اساں وی پھٹے تے لٹیجݨے، اساں وی میت بݨݨے؟ کیوں لوکیں دے حق کھاندے ہیں؟ کیوں ڈکیتیاں کریندے ہیں؟ میں چند ݙینہہ پہلے کلپ ݙٹھے ٹوبہ ٹیک سنگھ دا، ابا ٻیٹھے تھیا، ہک بھرا اپݨی بھیݨ دے جسم دے اتے چڑھ کے اوندی گردن دبیندا پئے، ٻیا بھرا ویڈیو بݨیندا کھڑے۔ ہک بھرا ویڈیو بݨائی ہے، ٻئے بھرا اپݨی بھیݨ کوں قتل کیتے اور بھرا ویڈیو بݨاوݨ والا ابے کوں آہدے، ایکوں روکو، اے کیا پیا کریندے؟ اوں آکھے، حیا کر، ویڈیو وی بند کر تے آرام کر، اے ساݙا معاملہ ہے، اے ساݙا میٹر ہے۔ کر وے اپݨے میٹر پورے، تیں کے کئیں پچھݨن، اوسن قبراں تاں پوسن خبراں۔ کر اپݨے میٹر پورے، ݙکھا اپݨیاں بلوچکیاں، او وی اللہ دے اڳوں۔ تیݙی اپݨے دے اتے چڑھدی نہیں تے غریبیں دے اتے تیݙی لہندی نہیں۔ نہ، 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 نہ۔ اللہ آہدے میں جو ہاں، میݙی عدالت تے یقین کرو تے میݙے کے ݙرو، میں اللہ تہاݙے سارے گناہ معاف کر ݙیساں۔ سارے گناہ۔ بعد اچ پتہ لڳے، او جݙاں آوے آکھیا، میں غریب ہاں ابا جی، میکوں کشے ݙیو، میکوں کشے ݙیو۔ بس اوں آکھے، روز تر تر کولو نا، ایندا سر ہی گار کرو، سر ہی گار۔ انہیں اونہیں اتے سراݨا رکھ کے مار ݙتا ہا۔ اساں پٹواریاں کوں پیسے ݙے کے مروا آندے ہیں، جان چھٹی رہوے، ݙیوݨا ہی نہیں۔ میݙے کولوں لوک اے مسئلہ پچھن، اڄ کل پتہ ہے ڈھیر مسئلہ کیڑھے پچھدن؟ ہاں سئیں مولوی صاحب، فطرانہ کتی ہے؟ بھئی اتی ہے۔ اچھا مولوی صاحب، فطرانہ اپݨی دھی کوں ݙے سڳدے ہیں؟ اللہ دی قسم ہے، دل پھٹݨ تے آ ویندے۔ کیا تیݙی دھی فطرانے گھندے وے ظالماں؟ فطرانے غریبیں کوں ݙے۔ آہدے میݙی دھی مستحق ہے۔ اے دھی مستحق ہے تے تیݙی بے وقوفی دا نتیجہ ہے۔ دھی تیݙی مستحق ہے تے تیݙی سمجھو اے بے وقوفی دا نتیجہ ہے۔ اپݨی دھی کوں فطرانہ ݙیندیں، تیݙا ہتھ کمبدا نہیں؟ تیکوں اللہ نے روزی روٹی، اونویں 10,000 ݙے چا دھی کوں، تیݙا خون ہے، اللہ آہدے ݙیسیں میں تیݙے تے راضی تھی ویساں۔ عشر جݙاں کڈھیم دھیریں دو بھیڄیم، زکوٰۃ جݙاں کڈھیم دھیریں دو بھیڄیم۔ ہݨ فطرانہ مارکا ودے پچھدن، میݙی ہک دھی ہے سئیں، بڑی غریب ہے شودی، میں اوکوں ݙیواں چا؟ لا حول ولا، اگرچہ ݙے سڳدے ہو، میں منع نہیں پیا کریندا، لیکن خدارا غریبیں کوں ݙیو، دھیریں کوں اونویں تحفے ݙیو، فطرانے نہ ݙیو۔ دھیریں کوں تحفے ݙیو، دھیریں دے اتے اونویں خرچ کرو۔ پچھدے ودے ہوندن، مولانا میݙی بھیݨ غریب ہے، میں فطرانہ ݙے سڳداں؟ آسمان کیوں نہیں پھٹدا؟ ہووے تیݙی بھیݨ تے فطرانے دی مستحق ہووے، تیݙی جائیداد دا ہی کوئی فائدہ نہیں، تیݙے زمیندار ہووݨ دا، تیݙے پیسے دا۔ خوش تھی کے آہدے، مولانا میں اپݨا فطرانہ بھیݨ کوں ݙے آیاں۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اونویں 10,000 بھیݨ دو بھیڄ چا، تیݙے پیسے اچ کمی تھی ویسی؟ غریبیں کوں تلاش کر، غریبیں کوں۔ اللہ دا ݙر دل اچ رکھ۔ دھیریں بھیݨیں ساݙے شر کیں محفوظ نہیں۔ ساݙی زندگی ساری ایویں اجیرن پئی گزردی ہے۔ او تہاکوں قرآن دیاں آیتاں کجھ سݨاواں تے بات مکاواں۔ کیا پیدا کرݨا چاہیدا ہے دل اچ؟ ٻولو۔ واللہ اے اگر نعمت نصیب تھی ڳئی، ساݙے ورگا اللہ دا ولی کوئی کائنی۔ اللہ قرآن اچ آہدے، اہل ایمان، قرآن ہے، اللہ آہدے، اگر میں اللہ تے یقین کریندے ہو، میں اللہ دی تہاکوں وصیت ہے، قرآن ہے، میݙی وصیت ہی وے، میݙی وصیت ہی وے۔ یا اللہ کیا؟ اللہ آہدے، وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللَّهَ۔ میں اللہ دی وصیت ہی وے، میں اللہ وصیت پیا کریندا وے، باقی جیویں دل آہدی وے کرو، پر میں اللہ دی وصیت ہی وے کہ میں اللہ کے ضرور ݙردے رہوائے۔ ضرور ݙردے رہوائے۔ واللہ یہ ساݙے نبی دی واری، ساݙے نبی دی۔ میرے نبی سئیں فرمیندن، اوصیکم بتقوی اللہ، اے میری امت دے لوگو، میں آمنہ دے لال دی وصیت ہی وے کہ اللہ کے ݙردے رہوائے۔ حضرت حسن میرے نبی دا نواسہ ہے، تے کھجور دا داݨا چا کے کھاوݨ لڳا ہا۔ اللہ دے نبی دی نظر پئے ڳئی ہے، میرے نبی دوڑ پئے تے آپ نے فرمایا، حسن، پنڈ دا داݨا کڈھ سٹ۔ نانا جی ٹھیک ہے، کڈھ سٹے می۔ آپ نے فرمایا، جتھوں تیں پنڈ دا داݨا چاتے، اتھاں فطرانے دا مال پیا۔ اللہ پاک نے صدقے دا مال تیرے نانے دی آل تے حرام کر ݙتے۔ اگر توں پنڈ دا داݨا کھا ونڄے ہا، میکوں ݙر پئے ڳیا ہا، اللہ میݙے کے پچھ گھنے ہا تے میں اللہ کوں کیا جواب ݙیواں؟ نبی ݙر ڳئے، میں نہیں ݙریا۔ میں وگھے کھا ڳیاں، اتھاں پنڈ دے داݨے والے ݙریے ٻیٹھے۔ میں سارے کھاتے ہڑپ ڳیا۔ بھلا میں آہدا، اساں کہیں کے کائنی سے ݙردے، جیڑھی کھنو تھیندی وے کر گھنو۔ اے کہیں کے نہیں ݙردا، اے اللہ کے وی نہیں ݙردا۔ اتھاں پنڈ دے داݨے دا رولا ہے، میں اتھاں سارے ورثے کھا ڳیا۔ میݙے اپݨے سارے فیصلے، میݙے دل اچ اللہ دا ݙر نہیں۔ کئیں ݙٹھی ہے آخرت؟ میکوں ہک بندے آکھیا، مولوی صاحب، کئیں ݙٹھی ہے آخرت؟ ساݙا تے حالی اے ارادہ ہے، دنیا ساݙی چنڳی گزرے۔ حضرت عبدالرحمن بن عوف ہک ݙینہوار ٻکرے دیاں ٻوٹیاں بھن کے کھاندے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن۔ انہیں آکھیا، کیوں؟ آکھیا نے، میں خبیب کوں ڄاݨدا ہاں، جیڑھا تختہ دار تے چڑھ کے شہید تھی ڳیا۔ میں مصعب بن عمیر کوں ڄاݨدا ہاں، جیڑھا روز اپݨا کپڑیاں دا جوڑا وٹیندا ہا تے خوشبو اینجھی لا کے ویندا ہا، فجر نال گزریا، شام تک اوں ڳلی اچ خوشبو ہوندی ہے۔ لوک گزرے نا، آہدے ہن، مصعب بن عمیر دی خوشبو ہے، او گزریا ہوسی۔ روز دا نواں جوڑا، اتنا بے بہا پیسہ ہا۔ حضرت عبدالرحمن بن عوف آہدن، جیڑھے مصعب بن عمیر احد اچ شہید تھئے، میں آپ اکھیں نال ݙٹھے، نبی سئیں اوندا چہرہ لکیندے ہن کفن نال تے پیر ننگے تھیندے ہن، پیر لکاویں نا تے چہرہ ننگا تھیندا۔ روز جوڑے وٹاوݨ والے دا جنازہ ایں حال اچ تھئے۔ اوندی اماں ہک ݙینہوار آکھے، وے مصعبا، ڳالھ سݨ، اگر تیکوں نبی پیارا ہے، جتنا تیکوں اساں چیزاں ݙتیاں ہوئیاں ہن، واپس کر۔ حدیث اچ آندے، حضرت مصعب دے جسم توں کپڑے ہی لہا گھدے ہن۔ اوں آکھے، میکوں ہر شے دی قربانی برداشت ہے، پر اللہ دا ݙر چھوڑݨ برداشت نہیں۔ حضرت عبدالرحمن آہدن، میں جیڑھلے ٻوٹیاں کھاندا ہویا ݙیہداں، میکوں مصعب دا جنازہ تے کفن یاد آ ویندے۔ میں ݙرداں کتھائیں اللہ ساکوں اتھائیں چس نہ ݙے ݙتی ہووے، اے نہ ہووے آخرت اچ ساکوں آکھے، دنیا بڑی چنڳی گزار آیو، ہݨ تہاݙا آخرت اچ کوئی حصہ نہیں۔ میں ایں واسطے ٻیٹھا رونداں۔ اساں آہدے ہیں ساݙے کولوں ہر شے درے، ہر شے درے۔ آدم نبی کے ہر شے درے کائنا ہئی۔ فجر نال بکھے ہوندے ہن، شام کوں کھاندے ہن۔ کیڑھا نبی ہے جیڑھا دنیا اچ عیش دی زندگی گزار ڳئے؟ اللہ چاہوے ہا انہیں دے خزانے نال انہیں دیاں جیباں، کپڑے، مکان بھر ݙیوے ہا، لیکن او چاہندے ہن اتھاں گزارا کر ویسوں پر آخرت اللہ چنڳی کر ݙیوے۔ اللہ کے ݙردے ہن، نبی ݙردے ہن، پیغمبر ݙردے ہن، رسول ݙردے ہن۔ ذرا مسئلہ بݨیا ݙردے ہن۔ اللہ آہدے میری وصیت ہی وے، نبی سئیں فرمایا میری وصیت ہے۔ او بھائیو، میں وی اپݨے بزرگیں کوں آہدا کھڑاں ݙر ونڄو۔ جیڑھے ویلے نبی سئیں دا آخری وقت ہا، صحابہ مسجد اچ ہن تے روندے ہوئے نظر آئن۔ تقریباً 8 ربیع الاول ہئی، میرے نبی سئیں ایویں آسرا گھن کے مسجد اچ آئن۔ منبر تے ٻیٹھن، حالت بڑی عجیب ہئی، طبیعت ٻہوں ناساز ہئی۔ صحابہ سامݨے ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، میں تہاکوں نصیحت کرݨا چاہنا، زندگی دا پتہ کوئی نہیں۔ جی کرو۔ ہک تاں نماز دا خیال کرائے، ݙوجھا اپݨے نوکریں غلامیں دے حقوق دا خیال کرائے۔ ٹھیک ہے اللہ دے نبی۔ ہݨ طبیعت کیویں ہے؟ آپ نے فرمایا، طبیعت پتہ نہیں ساتھ ݙیندی ہے یا نہیں ݙیندی۔ ہک ٻی ڳالھ تہاݙے نال کرݨا چاہنا، تہوں حجرے وچوں آ ڳیاں تہاݙو تاکہ تہاݙے نال ہک آخری ڳالھ کراں۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، میں نبی ہاں، میں رسول ہاں، میں پیغمبر ہاں، میݙا مقابلہ کوئی نہیں کر سڳدا، میݙے اتے اللہ دا فضل ہے۔ لوکیں کوں حکم ہے گناہ دے قریب نہ ونڄو، گناہ کوں حکم ہے میں محمد دے قریب نہ ونڄے۔ میں بڑی عظمت والا ہاں۔ ہتھ کمبدے پئے ہن میرے نبی دے، ایویں ہتھ چا کے آہدن، جیڑھے آئے ٻیٹھے ہو، تہاݙے وچوں متاں کوئی ایہو جیہاں بندہ ہووے جیندا میں بدلہ ݙیوݨا ہووے، گھن گھنو، ورنہ میکوں ݙر ہے، اللہ پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ واہ نبی، تیݙی شان تے قربان تھیواں۔ کتھاں نبی تے کتھاں توں، کتھاں نبی تے کتھاں میں۔ کیڑھا بندہ ہے جئیں میݙے کے حق گھنݨا ہووے؟ میں چاہنداں جیڑھے ویلے میݙے اتے عزرائیل دا آرڈر آوے، اللہ دا حکم آوے، میں بے باک ہوواں، کہیں دا حق نہ ݙیوݨا ہووے۔ صحابہ رو کے آہدن، اللہ دے نبی، کینجھا ڳالھیں پئے کریندے ہو؟ شالا چرک تک جیوو، بھلا تہاݙے کے بدلے کون گھن سڳدے؟ آپ نے فرمایا، شرم نہ کرائے، احترام نہ کرائے، بس یار میݙا ترلا ہی وے، حق گھن گھنو، ورنہ قبر وݙی اوکھی ہے۔ نبی آکھے قبر اوکھی ہے، پتہ نہیں توں کیڑھی جرات نال قبر دی انتظار اچ ہئیں۔ نبی آکھے قیامت اوکھی ہے، پتہ نہیں توں کیڑھی طاقت دے نال پیر ودا رکھدا ہوندیں۔ نبی آکھے اللہ دا ݙر وݙا اوکھا ہے، پتہ نہیں تیݙا دل کیویں آہدے، دل مردے تھی چکے ہن۔ آپ نے بار بار فرمائے، ہک بندہ کھڑا تھی کھڑے، آہدے اللہ دے نبی، اگر تساں حق ݙیوݨ دا پروگرام ہی بݨا گھدے، میکوں ہک واری چھڑی ماری آوے، میݙا دل آہدے میں چھڑی دا بدلہ گھن گھناں۔ آپ نے فرمایا، آ ونڄ۔ حضرت عمر نے اکھ ݙکھائی ہے، لحاظ کر وے یارا، اللہ دے نبی اڳے تکلیف اچ ہن، خبردار کجھ نہ آکھیں۔ آپ نے فرمایا، چھڑی ݙیو ایکوں تاکہ بدلہ گھن گھنے۔ واہ نبی ساݙا چھڑی دے بدلے ݙیوݨ تے تیار ہے۔ ٹھیک ہے یار، جیویں تیݙی دل آکھے، توں اپݨی بلوچکی بچا، اپݨی چودراہٹ بچا۔ اے تاں وت جلے مرݨ دے بعد تہاکوں یاد آسی، کوئی ہن اللہ دے بندے جیڑھے ساکوں نصیحت کریندے ہن، کوئی ہن جیڑھے ساکوں جھنجھڑیندے ہن۔ اڄ کاوڑ تہاکوں ضرور لڳسی، لیکن جلے فرشتیاں تے منکر نکیریں دے لتر لڳسن، اوں ویلے تہاکوں اے یاسین حیدر یاد آسی، اوں ویلے تہاکوں تہاݙا اے بھرا یاد آسی۔ اڄ آہدے ہو کہ تیݙا لہجہ سخت ہوندے، اللہ دی قسم چا کے آہداں، جلے حالات ݙیہدے ہیں، دل کسیندے کہ یار کیوں نہیں ݙردا اے بندہ؟ او بندہ جیکوں اللہ نے پیدا کیتے، اللہ نے ودھائے، اللہ نے روزی ݙتے، اللہ نے صحت ݙتی ہے، ولا وی اللہ کوں ٹس کولوں مس نہیں تھیندا۔ میکوں ݙسا، ساݙی خطابت دا، ساݙی تقریر دا، ساݙے مساجد دا، ساݙے روزیاں دا کیا فائدہ جݙاں ساݙے دل وچ اللہ دا ݙر ہی نہ آوے؟ نبی تھی کے او نیڑے تھیا، چھڑی چاتی سی، کھڑے تھیا۔ نبی سئیں تلے، صحابہ اشارہ ݙیون، وے نہ کر۔ نبی سئیں، آ مار یار چھڑی۔ او آہدے، سئیں بدلہ ݙیندے ہو تے پورا ݙیو۔ جݙاں میکوں چھڑی ماری آوے نا، اوں ویلے میݙے جسم تے چولا کائنا ہا، لہذا پورا بدلہ چاہیدا ہے۔ آپ نے اپݨے ہتھاں نال، نبی کے ودھ ہو؟ کیڑھا ہے جیڑھا سینے تے ہتھ مار کے آکھے کہ میں نبی کے ودھ ہاں، میں کہیں کے کائنی ݙردا، اللہ دے نبی کے ودھ ہیں؟ حضرت عمر آہدن، میݙا کلیجہ پھٹدا ہا جیڑھا نبی سئیں کمبدے ہوئے ہتھاں نال اپݨا چولا پئے لہیندے ہن۔ آ یار مار چھڑی۔ صحابی اڳتے، حضرت عمر آہدن، وے نہ تکلیف ݙے ساکوں، ساݙے محبوب کوں کجھ نہ آکھ۔ نبی سئیں فرمایا، عمر توں غصہ نہ ݙکھا یار، اے میݙا معاملہ ہے، میکوں اڄ دی چھڑی برداشت ہے، قیامت آلی اللہ دے سامݨے پکڑ برداشت نہیں۔ صحابی قریب تھئے، میرے نبی دا چولا لتھا ہویا، ݙو مونجھیں دے درمیان اللہ پاک نے ہک مہر لا ݙتی ہئی، جیکوں مہر نبوت آہدن۔ تے ایویں چھڑی سٹ گھتی اس، نیڑے آ کے مہر نبوت چمݨ لڳ ڳئے، رووݨ وی لڳ ڳئے، دھاڑ مار کے آہدے، اللہ دے نبی، گستاخی دی معذرت کرینداں، میں سوچے بہانہ بݨیا پئے، آپ دا کہیں بہانے جسم چم گھناں، متاں اللہ تہاݙے جسم چمݨ دی برکت نال جہنم حرام کر ݙیوے۔ امام کائنات نے فرمایا، میں اللہ دی قسم چا کے آہداں، اوئے میرا صحابیا، اگر چھڑی مار وی ݙیویں ہا، میں تیݙے تے ناراض کائنا تھیواں، کیونکہ اللہ کے میں محمد کریم بڑا ݙرداں۔ کوئی ڳالھ نہیں، ونڄ کیا یاد کریسیں، اللہ نے تیݙے تے جہنم حرام کر ݙتی ہے۔ میرے نبی جاں راتاں گزرین تے اللہ دے ݙر کولوں روندے ہوئے، کوئی نماز ایسی ثابت کرو جیڑھی نماز وچ میرا نبی رنا نہ ہووے۔ کوئی ایسا ݙینہوار ثابت کرو جیڑھے ݙینہوار وچ میرا نبی اللہ دے ݙر کے رنا نہ ہووے۔ کوئی ایسی عبادت ثابت کرو جیڑھی عبادت وچ میرا نبی رنا نہ ہووے۔ بھائیو، جیڑھا بندہ اپݨے دل وچ اللہ دا ݙر پیدا کرے، اللہ اوکوں اپݨا ولی تے یار بݨا ݙیندا رہندے۔ وما علینا الا البلاغ۔